السلام علیکم دوستو، جیسا کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا راشد پردیسی ایک اور ولاگ کے ساتھ حاضر ہوا ہوں۔ میرا یوٹیوب چینل کوں پہلے سبسکرائب کریسو، لائک کریسو۔ اے ݙیکھ گھنو سئیں، اے اتھوں ڳئے ہن، اساں تھوڑی دیر بعد آئے ہوں۔ اے شکاری ہن، کتے گھدی ودن۔ اے ہݨ شکار تے ویندے پئن، شکار مارݨ۔ اے ہݨ دریا سندھ دے وچوں لنگھ کے ویندے پئن۔ اے اپݨا مقصد ہے کہ واہل ہے۔ دریا جیڑھا وݙا اوپر ہوئے، ہݨ شکار مارݨ ویندے پئن سارے۔ شکاری ہن سئیں اے۔ اے کتے شکاری گھدی ویندن۔ پاݨی دے وچوں جھاک کے ویندے پئن۔ اڄ دوستیں نال میں آئے ودے ہاسے۔ اور دوست آئے ودن میݙے کولوں، انہاں کوں ودھ ودھ مچھی کھویندے ہن۔ اے دوست بھرا ہن۔ انہاں دیاں محبتاں نے، جیسے جام پور وچ آئے ودن خیر نال۔ اے اپݨے بھرا ہن، اڄ میݙے کولوں ایویں تشریف گھن آئے۔ اے ہݨ شکاری سارے کٹھے ہن سئیں۔ تہاکوں پتہ ہوئے۔ نیکسٹ ویڈیو تے تہاکوں ول مچھی ݙکھیسوں۔ مچھی تیار تھیندی پئی ہے۔ اے ٹرک لوڈ تھئے ویندن سئیں، اے کاں دے۔ انہاں دے وت چیزاں بݨدن ہر قسم دی۔ اے ہݨ لوڈ کریندے پئن۔ انہاں دا مقصد ہے، اے ساݙی زبان وچ آہدن سرائیکی وچ، اے تݙیاں ولا بھوت، اے اپݨا کیا ناں، کنجیراں، اے روٹی تے جیڑھی کھویندی ہے سئیں او ہے۔ ہاں، کنجیراں بݨدیاں سئیں ولا، ہر قسم دی چیز بݨدی ہے ولا ایندی۔ اے دوست بھرا ہن۔ انہاں دیاں محبتاں ساݙے کول آئے ہوئے ہن۔ اے ہݨ ٹرک لوڈ کیتی ویندن۔ ٻیا لوڈ تھیندا کھڑے سئیں، پر او ٹرک لوڈ تھیندا کھڑے۔ او ٹرک پھسیا پئے، اونکوں نکالݨ واسطے کوشش کیتی پئن، اڳوں ٹریکٹر ٹرالی لئی پئن، کیونکہ اے ریت ہے نا، او ریت دے وچ جیڑھا نا پھس ڳیا۔ ہݨ کوشش جاری ہے نکالݨ واسطے۔ سردار احسن خان، کھیڑا شہر۔ سر، موبائل تے ݙوہی سیم ہن تہاݙے۔ تو تہاکوں پتہ ہے، ݙسے میں پہلے، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب وی کریسو۔ اڄ ݙٹھے وے شکاری ویندے پئن کتے گھن کے۔ اساں کہیا اڄ دوستیں بھراویں کوں ݙکھا ݙیواں۔ ساݙے ول دوست وی آئے ودن جام پور وچوں۔ تے مچھلی دا پروگرام ہے، ول تہاکوں نیکسٹ ویڈیو دے ول مچھلی دا پروگرام وی ݙکھیندے ہیں دوستیں بھراویں نال۔ انہاں دیاں محبتاں، جام پور وچ آئے ودن۔ ایسے کیویں لڳے ساݙا؟ الحمدللہ سئیں، ٻہوں پیارا تہاݙا علاقہ ہے سئیں، ٻہوں تہاݙے محبت والے لوگ ہو سئیں تساں۔ ماشاءاللہ، اے سئیں انہاں دیاں محبتاں ساݙے کولوں ٹر ہن بھرا۔ نیکسٹ ویڈیو دے ول تہاکوں مچھلی دا پروگرام ݙکھیندے ہیں۔